الخبر الهام الذي أوردناه، فقد أعلنت مصادر للجزيرة بأن الرئيس التونسي زين العابدين بن علي قد غادر البلاد. Trisa Cousin. Thanks to you. Thanks of freedom. هذه الحقيقة، هذا اللي صار في البلاد. هذه خسرة وبقدرة ربي المولى تعداد. اعصار قام في البلاد، بن علي قطع وذاب، هرب الولاد وليلى وبالحسن وعماد. تحركوا عصابات واستغلوا الانفلات، حرقوا حوانت وكراهب وجميع المغازات، وعجالي في الثنايا متاع كمين سميات، عملوا براكاجات. مالله ايامات صعيبة تعدات، عباد شدت سيوفة وسكاكن ولامات، تدافعوا على حومهم وفي الليل في العصيبات. عودوا البوليسية وعملوا برشا دوريات، قالوا في الحوم عباد باش تصدم على العباد. كلها دارت افلام وكذب وكثرة الاشاعات، عجوا العباد في رعب وخوف وذاقوا الغسرات. طلع دخان الحراق، من تما ظهر السراق، خلوا البلاد تطلع وتمشي ساق بساق. شدوا الكياسات وعملوا جرايم وبركاجات. 14 جانفيي قالوا الدنيا تحرقت وفات، وهي ثورة من نهارتها بشرارتها بدات. زادوا هبلوا العباد، كثرت الاعتصامات، بجراير المخلوع رقدنا بتنا بالجوع. قالوا ما ثماش معيشة وكل شيء مقطوع، وصل الحال خبز ناخذو فيه بالاكتاف. علي العباد دزني وندزك جادك يا علاف. My country, I love my country. In my heart, Tunisia, my country. My country, I love my country. In my heart, Tunisia, my country. Strike which have to end the count of this calamity, the power of God. One safety, had it come happen. In the country, Ben Ali played and matched and played. With the boys and Layla Ben Hassan man. Hoover and gangs, blow the shows and best shops guys and Superman who break the house and the seat and applause and lose composition. Policemen, if we vibrate our knowledge, Curl from curl, from curl bread. You people should be that be solidarity, long like Tunisian, like the people of Tunisia. Be comfortable and the freedom. Oh, love break our country from the evil of the enemy. I will be martyred with claims. I will be in paradise, a beautiful Jew, Tunisian, and we love my expensive. Goodbye violence, goodbye recklessness, goodbye dictatorship. My country, I love my country. In my heart, Tunisia, my country. My country, I love my country. In my heart, Tunisia, my country. مسؤولين قالوا ما ثم حتى قناص، منين الكلام هذا جبته بجاه ربي يا غفاص؟ قناصة قتلت عباد بوجودها ما استعرفوش، بحس الكرتوش ولادنا ما رقدوش. هربوا المساجين بعد ما حرقوا الحبوسات، محكومين بجرايم قتل ليهم سنوات. خرجوا صفاو في الماضي وفي برشا حسابات، اللي باش يرجع حقه واللي عنده بوتوات. حرقوا اراضي نعمه وشعير وحرقوا غابات، فلاحة ضاعت وفي فلوسهم ترزات. اللي ريناه في الحقيقة شفناه في الافلام، حراقه حرقت للطليان ووصلت برخص الاسوام. فيهم اللي بلعوا البحر واللي نساتوا الايام، ساو على الميمة وظهروا اكبر ما ثم ظلام. كثروا الاحزاب ها ورجعوا الاحباب، فيهم اللي من بن علي كان يخاف ويهاب. هاني اليوم باش نعطيكم حل من الحلول، لازم ثم ثنية بين الشعب والمسؤول. نخدموا شباب البلاد راهو مظلوم، شباب البلاد مدمار عايش مسطول. الشعب يعرف اللي ما يرحمش هو الزمان، وبين عذابه والدهر والزمان ديما خوان. الدنيا دارت على ديكتاتوري ظالم جبان، تنجم تدور بيكم انتم يا حكومة الاخوان. My country, I love my country. In my